كده جاي من عرف شعري هو يعني عرف شعري شعري انت لو شعري دربار سیدادا میری جرت مجال نہیں میری بابا جی اوقات نہیں جو میں دساں تواڈی دادی دے دربار دے وچ کیڑا کیڑا ظلم ہویا ہے میں اتنا ہی دس سکنا اللہ جانے رانی کوئی جا بنے ہیں پتراں سامنے ضعیف ہو گئی جس اج بھی ہائے نہیں کرنا اس کا اپنا مقدر ہے ہاں جی تواڈے نصیب دی جڑی مالک عطا کرن لیکن ہائے تواڈے واسطے ہے ہائے تساں ضرور کرنی ہے ایک بزرگاں دا لکھیا ہویا بیان ہے مینوں یاد آ گیا ہے تے غص نہ بنا دربار سامنے ظالم کائنات دے سچے رسول دے سچی دی نقشہ ذرا بنانا ہے میں پھر پیار دربار بابا جی معافی مانگی سیدادا جتنے بھی سادات بیٹھے تواڈی نوکرانی دا پتر ماں سامنے ظالم
یہ بھی فرمایا اے اللہ دی کوئی مشیت ہے جڑا میں حق منگن تو رہی ہاں تو جاننا میرے پتر جنت دے سردار نے پانی میرا حق آئے رہے میرا شور کائنات دا سردار ہے لیکن پھر بھی میں تیرے کول او منگن آئی ہاں جو میرا حق ہے اس نے دتا ایتھے جڑی شاعر گل کی بی بی دی اکھا حیرات نہیں میرا حق اپنا اصحاب تم دی پیا بی بی روکیا دی اے
ਵੀਰ ਮੁਕੇ ਦਾ ਪਿਆ ਗਿਆ ਹੋ ਗਈ ਰਸੂਲ ਦੀ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੁੱਖਾਂ ਤੋਂ ਜਾਨ ਛੁੱਟ ਗਈ ਪੁੱਤਰ ਆ ਗਏ ਸਾਰੇ ਆ ਗਏ 40 ਕਬਰਾਂ ਹਿੱਕ ਨਹੀਂ 40 ਕਬਰਾਂ ਅਲੀ 40 ਕਬਰਾਂ ਅਲੀ ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਬਣਾਈਆਂ ਨੇ ਤੂਆ ਹੁਸੈਨ ਨੂੰ ਡਰ ਹਾ ਤੂਆ ਅਲੀ ਨੂੰ ਵੀ ਦੂਰ ਦੀ ਕਬਰ ਦਾ ਡਰ ਹਾ ਜਿਹੜਾ ਅਸਗਰ ਦੀ ਕਬਰ ਦਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹਾਰੇ ਬਾਜੀ ਤੂਆ ਨੂੰ ਦਫਨ ਕਰਕੇ ਨਹੀਂ ਘਰ ਵੀ ਆਦਰੇ ਆਏ ਬੱਚਾ ਹੈ ਅੱਲਾ ਇਸ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਸ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਇਸ ਦੇ ਬਾਗ ਫਸਾਇਆ ਇਸ ਤੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਬਾਬਾ ਜੀ ਬੱਚਾ ਅਗਰ ਇਸ ਨੂੰ ਖੁਨ ਮਾਰੇ I'm
Ah Hussein, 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 Ah Hussein,
Thank you.
Mira que
Baba,
Yeah.
Hi.
Hey!
Yeah.
ਫਟੇ ਸਰਗ ਹੋ ਗਏ اللهم صل على محمد وعلى آله.